سلام سلام كورات تغتاتلتي اوا channel كم ياللخم نحنا اغزابير يمسكن سلامي ناسخاتكم قوين عبزز لهمو سلام كتلو لي ناي كل جزية تمني تأيوما خاناي كاللخو مسكناي لهم معنتي ناي قدس ميكائيل وعلنا كنريئكمنا بمجمريا انقواعنا قدس ميكائيل عمتاوي كبر بعال بسلام أبصحنا بركات رديت ناي قدس ميكائيل أي فلينا مس كلاتنا يخون بطعم دس بلو علينا يرا بيتقسيان نخدنا مسني اشتي حفتي كم تزرع اخومنا حساسو لنا يجزانا ايا سلازين وحوارنا ندا قدس ميكائيل بيتقسيان نخدنا دس دبل دباب اني كم تتريو زلهو كم تسمع خمو طاريتي سبكت سمع عبيلنا نجزانا عينا تمليسنا بابيناتان مالتي يوزي تزيوردكم نيجز بالزلو أنا نجزانا تملس كعنا متشم بيت خرستيان نيرناك نملس حد نجر غايز كات ملس أو زكاني تاشمو عطانا جزانا عينا دس بالعطان عطانا حيزنا ستنا حيزنا نجزانا تمليسنا مالتيو بتخسيان كم كيد كلنا فلتيو أوسن بترجع بزح نجر شيء يسزمت أقدام قرش حسكات كيد كلها زخان نجر كي حاسب كي أخذ تجزء مالتيو نحنا جن ستنا عطانا نجزاسينا مزينا مالتيو بتعمل دس بالدواب نيرو كم تري وزلهم كتملس كلها عند حدا نجراتكم زي شيء نجرات أي سانن نقدام قرشن تنيروكها دس باللي ما تني خم تري وزلهم ستتات مع تبات مهلكم كله بعد هذا ركب خمزي عمتها وهرو عال كون كله ورحوا بعلات كون كله أخصم كعني كم تفتوا قدس زبل دبابي يزلوا شيء نجرات أي سأن مالت يوم ياو باجاجنا حيزنا ستنا ده حيزنا نيجزانا إن تملسنا إنا كم زي بعد كون كلهم زي خبير كقلبي كذا حكت ملس كلها بتعميد الزبلكة أبزي كعني مزينا يا فرفر ما سرحنا عنا طميل لنا مالت يو أبزي ورسنا كم زي بلنا سرارحنا بلعلنا وقوع قبر بلنا خعنينا مبلعينا ستنا رواريبنا إلنا كم تتري وزلهم ستنا رواريبنا كم زيجرنا بنانا قراريبنا لنا كاو قرصنا بلعلينا بنانا مستينا كنحلف مشمني حابشة بعلكم كل جلسة ترورو بيلكا ندسك بلا كان عين خابها لزنح الناس لزغنين برستو كان دعهم دوتيتاي اللي تغمي لي حسبني يجن زنح الناس بها لزغنين بنا خعني وقدباب سلازلوت ستو كن دباب اللو إلي إذا أمن سلازيكم ديجرنا ستنا قبابيرنا قرصنا قراريبنا لنا يهو نبلع قرصنا قراريبنا لنا بلعنا عينا تعمد السبل معلتي نيرو نخلصكم يه تخلص لي ودارينا قرصنا بنانا نمفلحاتنا بنا تفلح زلا نشتي حفتي حساس ولدنا يجزايا بنا تفلح لنا أنا دخم يلوني ما تكن كيل بقرنا كن من لسكعني بواجاج سلازخدنا سلازمت أنا ناتان كعرهم ناتانكم زيك قرب كله يسر حكان باندشا موت أيوب بنا فلالح لنا ناتقد حلنا أيوب زي مسناتان بنا مفلح طوريو بقى طور النت مقدام مسناتان بوتي حقوق عزيجي بوتي بنا خاب لجي يستيكان مالتيو بقى بطور نتنا بنا نستي لازم يوزي بنا نحزنا عينان وعلى الجزاين قبلت يا بنا ناتان كحزم مص إذا بنا ريو بقى بنا يستينا نتمتها تطري وزلهم تعم تزي ستاخو تزي فسسكو يزبل ያው ቀልዓኹም ስለ ዓሳዕ ዝኾነ ግን ያው ምንም ክግበር
ኣይከኣልን ቡና ጉንስተን ናበልና ኢና ንቐደም በሉታ እዚ ከዓ እናሰተና ምስ በዓል ገዛይ ኣያስኢልካ ስልክካ ኣባይ ትርኢ ጥዑም ቡና በላ ዝኩለ ፍሊሓ ከፊላ ስናበልክዎ ጥዑም እናበለ እዩ ጥዑም ተይብልካ ይስተን ናላ ቡናና ሰታቲና ወዳዲእና ኣለና ኣብዚ ንብለኩም ብመጠኑ እዚኣ ካብኡ ድሓር ናብ ስዋ ምፅመቆና ኢና ሓሊፍና ናይ ቅዱስ ሚካኤል ኣይኮነን እዚ ትስዋ ሓቂ ምዝራብ ኣብነ ኣረጋዊ ዝሰራሕዎ ስዋ እዩ ስዋ ናብ ምፅማቆይ ኣትየ ኣብነ ኣረጋዊ ዓመቱ ኣብዚ የብጥቃና እንዳ ኣብነ ኣረጋዊ ቤተ ክርስቲያን ኣለና ስለዝኽበር ብጣዕሚ እዩ ዝኽበረው እዚ ንዋዕሊቱ ያው እንዳ ኣብነ ኣረጋዊ ደብረ ዳሞ እኳ እንተዘይከድና ኣብዚ ብደንቢ ጌርና ክነኽብሮ ኣለና ኢልና ስዋ እናፀመኩ እየ ቁንጣሪተይ ፅርር ንኽብለለይ ንዓርቢ እዩ ውዒሉ ዝኒአ ያው እንኳ ኣብፅሕና ክብል ፈቱ በረከት ረድኤት ናይ ኣብነ ኣረጋዊ ኣይፈለየና ሓደ መዓልቲ ከዓኒ እንዳ ኣብነ ኣረጋዊ ደብረ ዳሞ ዓዲግራት ንኸይድ ይግበረና ያው ዕድመ እንተሂቡና ፈጣሪ ምኻድና ኣይቐርን ክንከይድ ኢና ዋላ ሓሰ ዘይተመችወና ነፍሰ ፅር ኮይኑ ቆልዓ ሒዘ መቸም ቆልዑ ሒዝካ ከቢድ እዩ ቆልዑካ ትዕብቢ የቢልካ እዩ ክንክትከይድ ናብ ዝኾነ ነገር ዝምችወካ ቆልዕትና ተዓባቢና ክንከይድ ኢና ውዚ ከም ባህል ወለደ ረኽና ከፍ ኢለ ቁንጣሪና ፀሚኡና እንታይ ደኣ ግን ውሕዳት ከይትውን ግማት ሰብ ብዙሕ ኣይመፀናን ዳርፄና ንገብር ክስመ ውዚ ግን ዓመቱ ስለዝኾነ እቲ ከባቢ ብሙሉእ ስዋ ስለ ዝፅሙቕ ቤተ ክርስቲያን ከምቲ ዝብለኩም ዘለኹም ኣብዚ ዘሎ ቀረባና ንዓና ቤተ ክርስቲያን እንዳ ኣብነ ኣረጋዊ እዩ ኩሉ ስውኡ ገለመለ ስለ ዝገባብር ንቤተ ክርስቲያን እውን ስለ ዝወስድ ያው ንሕና እውን ከም ሃገርና ኢልና ኢና ቅድሚኡ ሓድሽ ጎጆ ውፃእ ስለ ዝነበርኩ ኣይፈለጥኩን ኣይገበርኩን ነይረ ከተማ ዘሎ ግን ዝገብር ኣይመሰለንን ነይሩ እና ከምዚ ጌርና ስዋና ፀማሚኡና ወዳዲእና ኣለና ከምቲ ትርእይዎ ዘለኹም ለብዘበን ግን ከም ሃገርና ክንገብር ኢልና ስዋይ ገባቢር እኒኹ ቁንጣሪት የፀሚዎ ንበዓልትና እዩ ንማንም ኣይኮነ ኣብዚ ከም ህዳር ፅን ኣይኮነን ሰብ ዝመፀና ሲልና ንበዓልትና ኢና ፀሚቑናዮ ትስዋ እምበር ከምዚ ጋሻ ገለ ዝመፀካ ከምዚ ናይ ህዳር ፅን ክስሚ ኣይኮነን ንበዓልትና መውዐሊ እና እንዳ ኣብነ ኣረጋዊ ቤተ ክርስቲያን ሒዝካዮ ትኸይድ ኢና ፀማሚቑና ዘለና ወዳዲእና ከምዚ ጌርና ግለትና ሕሲሲ የቢልና ሓሳሲና ኢልና ከምዚ ጌርና እናተኣታተና ኣይና ንብለክን ናይ ሎም መዓንቲ ውዕለና እዚኣ እያ ትመስል ስለዚ ኣሕዋተይ ተተመቺኩም ላይክ ሼር ሳብስክራይብ ምግባር ኣይትረስዑ ኣበረታትዑኒ ክብለኩም እፈቱ ከምዚ ጌርና ወዳዲእና ሓፃፂብና ኣለና ወሓለ ዶ እስከብ ኮመንት ፃሓፋለ ይኽእል ውሕልነተይ ከምዚኣ ጌርና ንቕራር ዝኸውና ጥዒን ስዋ ከምዚኣ ጌርና ኣቀምጥና እኒና